مورو، خبر شامل ڪجي ٿي مورو سنڌ مان جتان سنڌي الطاف سومرو جي رپورٽ مطابق مورو ۾ ٻنهين جهانن جي سردار حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي ولادت جي سلسلي ۾ روحاني محفل منعقد ڪئي وئي جنهن جو اهتمام مين شاهي بازار ۾ شوز مرچنٽ طرفان ڪيو ويو هو جنهن ۾ مشهور نعت خوان اسرار حيدر ميمڻ، خدا بخش ڪلهوڙو، قاصر نواز قاصر، غلام منظور حب حب ۽ ٻين پاران آقا جي شان ۾ نعتون پڙهيون. هن محفل ۾ عاشقان رسول، شهرين، سياسي، سماجي، علمي، ادبي، مذهبي، قومپرست حلقين سان واسطو رکندڙن صحافين وڏي تعداد ۾ شرڪت ڪئي ۽ محفل جي آخر ۾ لنگر کارايو ويو. هن محفل ۾ علي اصغر ڪورائي، سينيئر صحافي سنڌي الطاف سومرو، وحيد رزاق مستوئي، محمد سومر سولنگي، فقير بشير احمد لغاري، اختر لغاري، خدا بخش ميمڻ، جاني جماڻي، جاني مورائي، رائو عزيز راجپوت، اياز سولنگي، عارف يوسفزئي، علي شير ڏيپر، سياسي سماجي اڳواڻ محمد اسلم آمين آرائين، بدرالدين ميمڻ، محمد صادق ميمڻ، خادم حسين کوسو، عزيز چانڊيو، مشتاق جويو، حافظ سجاد ابڙو، خادم شيخ، ڪائونسلر غلام حسين سولنگي، غلام قادر، جگديش ڪمار، فيصل ميمڻ، سڪندر ميمڻ، ڪائونسلر زاهد حسين سولنگي، امتياز دل سونارو، محمد علي، محمد خان ميمڻ، امير بخش سرهيو، ڊاڪٽر اسلم قريشي، امداد حسين ميمڻ، نديم ملاح ۽ ٻيا پڻ شريڪ ٿيا. اڃا.